السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تو بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن پریس کر گھنو۔ تو دوستو، اڄ تساں ݙیکھدے پئے ہوسو کہ میں سرائیکی وچ کیوں سٹارٹ تھیا کھڑاں۔ تو میرے کوں کافی دوستاں دے کمنٹ آئن اور واٹس ایپ میسج آئن کہ تساں جیڑھی اڄ توں بعد ویڈیو جیڑھی ہے تساں سرائیکی دے وچ بݨاؤ۔ تو اڄ میں پہلا، میرا فرسٹ مطلب سرائیکی ولاگ ہے۔ تے اڄ میں ہݨ ݙیکھو پراݨے کپڑے شپڑے پاتی کھڑا میں۔ میں اتھوں دھاں دھوں تے تیار تھی گھنداں، تیار تھی تے میں ویندا پیاں سدھا، ہک میرے دوست دی شادی ہے اُرئیں۔ تاں میں دھاں دھو کے تیار تھی کے ول ملدے ہیں ویڈیو اچ۔ تاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو میں دھاں دھو تے بالکل تھی چکا ہاں تیار۔ تاں ہݨ میں موٹر سائیکل چھکساں تے موٹر سائیکل چھک تے سدھا آپاں ڄلدے پئے سے شادی دو۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال، تہاکوں انشاءاللہ مزہ آمسے۔ تہاکوں اڄ میں ݙکھینداں کہ ساݙے مطلب اتھاں کلچر دی، گاؤں دی شادی وغیرہ کیویں تھیندی ہے، جیڑھی دیہاتی ماحول دی ہے۔ دوستو، جیویں کہ میں تے ویندا پیا ہاں شادی تے، تے عابد تے حمزہ وی تیار تھی چکے ہن، انہاں آکھیا اساں وی ٹکر پیڑی آسوں، تاں اساں نکل چکے ہیں گھر توں۔ ہݨ ویندے پئے آہستہ آہستہ شادی تے۔ اے ݙیکھ سڳدے ہو تساں راستہ۔ اڄ تساں ݙیکھدے پئے ہوسے موٹر سائیکل ٻئی ہے پئی۔ موٹر سائیکل ہے نیال بھائی دی، نیال بھائی کل گݙی چھک ڳئے ہن، انہاں آکھیا شادی تے ساکوں گݙی چاہیدی ہے، ساری گݙی چھک ڳئے ہن تے موٹر سائیکل میرے کول چھوڑی ڳئے ہن۔ ہݨ اساں ویسوں شادی وی کھمسوں تے اپݨی گݙی چھکی ہمسوں، موٹر سائیکل انہاں کوں ݙتی ہمسوں۔ تو تساں ݙیکھ سڳدے ہو اساں گھم گھما تے پہنچے ہیں شادی تے۔ اے شادی دا منظر، فی الحال عوام کینی، کیونکہ دولہا ڳیا ہویا ہے سسرال دے گھر دلہن چھکݨ۔ اے کھڑے نے اٹھ، اٹھاں دی شاید ریس تھیسے، او وی میں تہاکوں ݙکھیساں۔ تو دوستو ݙیکھو، اے عوام آ چکی ہے کھاݨا کھاوݨ واسطے، کھاݨا شاݨا لڳ چکا ہے۔ اے دولہے دا سٹیج بݨیا ہے، او دولہا صاحب ٻیٹھے، ݙیکھ سڳدے ہو تساں۔ اے اتھوں دا ماحول ہے۔ اے ݙیکھو دوستو، اے شادی دا ماحول ہے، ماشاءاللہ بہترین پنڈال ہے، عوام کھاݨا کھاندی پئی ہے۔ اے ہن ساݙے بابو بھائی، اے ہݨ بس اپݨی زندگی دے وچ قید تھی چکے ہن۔ ہاں۔ کیونکہ شادی توں بعد کوئی خاص لوگ ہی ہوندے ہن جیڑھے یاراں دوستاں کوں ٹائم ݙے سڳدے ہن۔ اللہ انہاں کوں ہدایت ݙیسے۔ اساں دعا کریسوں، تساں وی دعا کریسو۔ تو دوستو، شادی توں اساں کھاݨا وغیرہ کھا کے ہݨ اپݨے نکل چکے ہیں گھر دو۔ اساں گݙی چھک کیتی ہے، موٹر سائیکل ݙے ݙتے نیال بھائی کوں۔ اے ݙیکھ سڳدے ہو، اساں ویندے پئے ہوں گاݙی تے۔ تاں تساں جڑے رہسو ساݙے ویڈیو دے نال۔ اے اڳوں ہے پیا چک نمبر 186 بی، اے لکھیا کھڑے بورڈ دے اُتے۔ ہک سویٹ جیہا چک ہے اتھاں۔ دوستو، اساں گھم گھما تے پہنچ چکے ہیں اس وقت گھر۔ اساں ٻیٹھے ہیں گھر، تے بیٹھک تے ٻیٹھے ہیں۔ تے گرمی کافی زیادہ ہے، تے اندر کولر پکھا چلا کے گھندے ہیں نیند دے مزے۔ تے انشاءاللہ ول ملدے ہیں ویڈیو دے وچ۔ تو عارب تے چائی ودے چاہ دا تھرماس تے ہتھ وچ کوئی کاغذات چائی ودے۔ جیڑھی عارب دی سی ڈی بائیک ہئی، او اساں کر ݙتی ہے سیل۔ او سیل کیوں کیتی ہے؟ اُتے ولا سائیں گدا شاہ دا میلہ آمسے، اتھاں میلہ لڳدا ہے۔ اتھاں اساں اکثر پہلے میں ریس کریندا رہندا ہامی تے عارب وی کریندا۔ تے ایتکی میرا ارادہ ݙیکھو، ہم میلے دے نزدیک ونڄ تے ݙیکھسوں، کیونکہ میرا ویٹ کافی زیادہ تھی چکا ہے تے عارب دا ویٹ ٹھیک ہے پیا، تاں عارب ریس کریسن، ایں وجہ کنوں چائنا موٹر سائیکل دی ضرورت ہے۔ اے ہے پئی عارب والی بائیک جیڑھی اساں سیل کر چھوڑیسوں تے انشاءاللہ نیو بائیک گھن آمسوں اساں۔ اور چائنا دی کوئی سپر سٹار ہوسے پئی یا کرون ہوسے پئی۔ تاں موٹر سائیکل اساں ݙتے سے میرا دوست منور، اوندے بھرا کوں۔ اے آیا ٻیٹھا موٹر سائیکل چھکݨ۔ ایندا ناں ہے انور، اینکوں انو سݙیندے ہاسے پہلے۔ اے دبئی کنوں چکر شکر مار آئے۔ کیا حال ہے؟ ٹھیک۔ خوش؟ تو دوستو، شام the time ہے، میں جیویں آیا زمین اچ، تاں اڳوں اے عارب ہوݨی کریندے پئن کم، اے لڳے پئن۔ اے ساݙی کپاہ ݙیکھ سڳدے ہو، جیویں اڳے تھیندی ہئی بالکل اچھی، ایویں تے کائنی تھی، لیکن ولا وی اللہ تعالیٰ دا شکر ہے کہ ساݙی اُڳ پئی ہے۔ کئی لوگ او ہن جنہاں دی اُڳی نہیں، ݙوجھی، تریجھی، چوتھی دفعہ بیج بیج تے ذلیل و خوار تھی چکے ہن۔ تاں اے تہاکوں ݙکھاواں میں، اے اپݨی MP3 وی نال چائی ودن، گانے شانے سݨدے رہندے ہن۔ ہݨ اے دھپ تے رکھ چھوڑی، چارت تھیندی پئی ہے۔ تے اے ہن سئیں عمر، حمزہ تے امجد، اے گفتگو تے کچاریاں لڳے پئن۔ ہاں، یہ بولا۔ تاں دوستو، سݨ گھدا سے تساں، اے پتہ نہیں کیا دی کوئی گفتگو شروع کیتی پئن۔ تے لڳے پئن، پتہ نہیں کیا ہے ڳیڑ، انہاں دا پیسے میسے دا چکر ہے۔ دوستو، تساں ڄاݨدے ہو کہ میں پہلے ویڈیو بݨیندا میں اردو دے وچ، تے اڄ دا ولاگ ہے پیا اپݨا سرائیکی دے وچ۔ تاں کافی دوست میرے کوں کمنٹ وغیرہ کیتے پئن، میسج وی کیتے پئن کہ امین بھائی، تساں ویڈیو جیڑھی ہے سرائیکی دے وچ بݨاؤ۔ تاں اڄ دی ویڈیو میں بݨائی ہے میں سرائیکی دے وچ۔ مزید تساں دوست ݙسیسو کہ میں اڄ توں بعد ویڈیو سرائیکی وچ بݨاواں یا اردو وچ بݨاواں۔ جیویں تساں دوست اکھیسو، اوویں ویڈیو بݨسے۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو۔ ملدے ہیں نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ۔